یا گوں پرشتگیں سرینگا، یا گوں حب و اخلاصا، زندگی تہ ہر رنگا کوپگا کنگی ایں، منزلا برگی ایں۔ گندگے مئے یوٹیوب چینل ءَ، اگر شار نوخ اتکے، شار وش اتک گوشوں اور شار ریکویسٹ کنوں مئے یوٹیوب چینل ءَ ضرور سبسکرائب کنے۔ سعد بلوچ پلوا کلیں سنگتاں سلام ایں۔ مئے پجیا سنگتی ایں، یوسف ننگری چہ دیرو غازی خانہ، بکر ننگری چہ دیرو غازی خانہ۔ ما بلوچستان ءِ سفر چہ کاروانوں یک بئی پلوا، انشاءاللہ شار دیما نظارہ شوت شا باز انجوائے کنے۔ سنگتاں، اے رونگڑ ءِ راہ نیما یک واٹر فالے کئے یا آف ترمگیں، شا گندے چکر خوبصورتی اندے ماشاءاللہ۔ یا مئے سنگتاں آف وارتا، اے سنگت مئے باز انجوائے کنگیں۔ موٹر سائیکل چکا کلنا چہ پدا نشتگیں، ما سی ڈی 70 چکا یک بئی پلوا روگوں۔ دوستاں گندے چکر وشیں نظارہ، یک بئی ٹاپ چکا جوڑی جوڑیں، چیاریں پلوا جوڑیں مرتا۔ راہ کمو وار استیں، لیکن ما کوشش کنوں شار ویڈیو شوندروں۔ علاقہ گندے چکر وشیں علاقہ ہے۔ مئے سنگتاں بازیں ہنداں جزگی بیتا، چیک ما سی ڈی 70 چکا اتکوں، سی ڈی 70 چکا سئے آدمی ایک بئی آ چیشوس بنا، چیک روڈ ءِ حالت دائیں واریں، روڈ شر نیستوں اور دومی گلورشیں روڈ چکا کار بیگیں۔ لیکن منا اے گل رو فائدہ بیتو کہ ما ڈرائیونگ تو زیادہ تر، لیکن کھڑدے ہندا منا جزگی بیتو۔ دومی مسئلہ ایشو کہ مار ورگے آف چی گون نیو۔ لیکن پھر بھی ما وتی سفر کنٹینیو کتو، انشاءاللہ وتی منزلہ باز جلد پجنوں۔ دوستاں، ما یک بئی ٹاپ ءَ باز نزیک پجتگاں۔ آں پلوا یک بیٹا پیداگ ایں۔ اے ٹائم باز وشیں موسم ایں، باز زبردست ایں، جوڑ پیداگ ایں۔ مئے عزتیں، مئے غیرتیں، مئے دین ایمانیں وطن، مئے وطن پھلیں وطن، مئے کوہ سلیمانیں وطن۔ سنگتاں، اے ہک بھیا نزیخا اے وادی کھے، باز خوبصورتیں وادی اے۔ ادا شے مارکیٹ آپ پیداک کاں، دومی شا نظارہ و گندگے۔ اے ہندا باز خوبصورتیں نظارہ اور باز وشیں گواتے کشگیں۔ الحمدللہ سنگتاں، یک بیٹا آپ چکا پجتوں، شا گندے چیرا زا جوڑ مناگیں، چکر وشیں موسم ایں، باز زبردست ایں موسم ایں۔ شا گندے چکر وشیں موسم ایں۔ انجوائے آ کنے۔ سنگتاں، نی ما فائنلی یک بھائی ٹاپ چکا پجتو اتکوں، شا گندے چکر دیتلو نشتگیں اور موسم چکر خوشگوار بیتگیں۔ لیکن ایدا مارا اے گل رے ٹینشن استیں کہ یکے ت ما کوئی کسا چی گندگ نیوں اور دومی مار چوکل چکفگ نے کہ ما اصلیں ٹاپ چکاؤں یا دائیں ٹاپ شے شیراؤں، چیک پیدا کوئی شے چی نے۔ سو دیما رہوں اور گندوں۔ سنگت، اے ہے یک بھائی، موسم دیکھو، فل ماحول، فل چاسے، فل۔ خاندانی منافق ہیں آپ، اس لیے دوستوں کی جڑیں کھوکھلی کیجیے، اس کے سوا آپ کر بھی سکتے ہیں کیا؟ یعنی جو کر رہے ہیں وہی کیجیے، میں غلط بات بالکل نہیں مانتا، بات جو بھی کرنی ہے کھری کیجیے۔ حشر کے دن پر کیوں ٹالتے ہیں مجھے، جو بھی کرنا ہے ابھی کیجیے۔ فائنلی سنگتاں، یک بھائی ٹاپ چکا اے نظارہ تھوں اور ایدا ما جبے دیتو اودا جہان اتکا اور نمروا شے کردے سنگت اتکا تھوں اور ما مے صلاح تو کہ سنگتاں نی پجیا نمرو پلوا نی تی سفرا رواں دعا کنوں، چیک اے ٹائما ما ایدا بس بالکل چنوں۔ سو دیما ما وتی سفر کنٹینیو کتو۔ سنگتاں، نمرو پلوار و واسطہ مار ایک باز خطرناکیں اترائی ءَ شے ارک فیگیں، اودا شے مار موٹر سائیکل چکی کے ارک جگیگیں، باز خطرناکیں اترائی ءَ سنگتاں اے پاسا۔ اور پدا گڑا پکی چکا چڑھوں، پکی چکا چڑھتگوں گڑا آں دور دے فورٹ منرو تکا باڑ، گڑا سفر آسان ایں۔ سو سنگتاں، ما شار شے اجازت گراں۔ اللہ حافظ۔ انشاءاللہ نیکسٹ ولاگ نے ما ملاقات بی۔